تفاصيل العمليات اللي قمنا بها والانشطه اللي قمنا بها طيله السنه. فتنديروا هذا الجمع العام عادي اللي تنحاولوا نبينوا فيه ما قمنا به خلال السنه من قلت من انشطه من سنين عده اتفاقيات. فهادشي كله تنديروا له واحد الجرد، وتيكون واحد النقاش بيننا وبين الناس ديال المكتب وبين جميع الاعضاء، وكذلك التقرير يعني المادي حتى هو عطينا التوضيحات ديالو. بالنسبه لهذا الجزء الثاني ديال هذه الامسيه غادي يتمحور حول مبادره لانطلاق يعني واحد الافكار جديده اللي حاولنا انها تكون واحد النوع ديال الاقلاع اقتصادي لمدينه مكناس. هذه الافكار الجديده غادي تشوفوها في هذا العروض. يعني الان بحال حنا واحد خليه البحث غادي نبحثوا على واحد الطرق جديده ديال الاستثمار، شنو هما يعني المبادرات اللي نقدروا نقوموا بهم باش نعاودوا تكون واحد الانطلاقه ثانيه، لان الوضع الاقتصادي شويه صعيب حاليا، لان كاين الشركات اللي غلقات. فغادي تكون انطلاقه جديده ان شاء الله باش تكون يعني مدينه مكناس يكون الاستثمار فيها متماشي كيف كان في السابق. بالنسبه لمخطط العمل ديال السنه، بالنسبه لمخطط العمل يعني السنه يعني تقريبا قربت تنتهي باش تكون واحد الانتخابات جديده. بالنسبه لنا الان عندنا واحد 3 ولا 4 المحطات مهمه. يعني غادي يكون واحد الاستقبال المستثمرين الفرنسي غادي يجوا في هذا الشهر ابريل. غادي يكون كذلك واحد الاستقبال ديال الوفد ديال الاتحاد الاوروبي اللي كنا مشينا عنده قلنا في العرض بلجيكا، الان غادي يجيو هما. غادي يكون كذلك مع الضرائب واحد اليوم دراسي. فهذه كلها يعني برامج اللي غادي نحاول نقوموا بها قبل اختتام السنه ان شاء الله. بالنسبه لواحد الموضوع القرب اللي كنت تحتاج في الانيفرسيتي واش عطاك استطاع باش يلقى ستاج فيهم واحد تقريبا 60 شاب اللي غادي يمشي للتكوين نحو الفلاحه. وهذا شيء مهم ان الشباب ديال المدينه غادي يبقى يمشي للتكوين في القطاع الفلاحي. كنشوف مع السيد المدير الجهوي للفلاحه باش غادي يدمجوهم في المدارس ديالهم. كذلك هنالك واحد العدد ديال القاصرين تقريبا واحد 120 اللي كانوا مخاطر كذلك هما غادي مزيان الحمد لله. انا من بعد غادي يكون الدور الجماعي وتاخذوا. شكرا. بالتالي غادي نقدموا حصيله ديال ما قمنا به في هذه السنه من اشغال. من بعد غادي يكون واحد تقرير ادبي وتقرير مادي. من بعد غادي ندوزو للشطر الثاني ديال هذا اليوم اللي هو غادي يكون الى استثمار في مدينه مكناس. يعني فرص الاستثمار او المبادره اللي غادي نقترحوا لتعديل الاستثمارات في الجهه. فاولا غادي نبداو بواحد يعني المبدا غادي يكونوا عروض يعني بصفه عامه الاخوان كيقدموا العروض ديالهم باللغه الفرنسيه، كاين بعض العروض غتكون بعد باللغه العربيه. ويعني الاسئله حنا فاتحين بالعربيه نجاوبوا بالفرنسيه ما عندنا شي اشكال. دونك غادي نبداو بواحد لاكتيفيتي ديال سي الرئيس. قبل ما نبداو الله يخليك يمكن نطلب منكم نقراو واحد سورة الفاتحة على الروح ديال الفقيد ديالنا اللي كان الصديق ديالنا السي حسين. إذا ترحموا على السي الوزير كان عضو فعال معنا وصديق ديالنا الله يرحمه. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين. Interpellé pour un peu donner son avis sur les projets que l'université mène. Donc pour ce qui est de la promotion de la région à l'étranger, en promotion territoriale, la SEGN a travaillé sur plusieurs axes. Donc on a pu signer une convention avec la CCI de Bordeaux et la ville de Senan, où des échanges vont être faits chaque année. Donc, au mois d'avril, il y a une délégation d'opérateurs dans l'agroalimentaire, dans l'industrie qui va venir. Donc, c'est la deuxième délégation qui vient. Pour ramener un investisseur, ce n'est pas évident. Il faut plusieurs délégations, plusieurs
plusieurs voyages pour qu'un investisseur puisse s'installer dans la région, surtout qu'on ne présente pas des atouts intéressants, si je puis dire. Si je compare, par exemple, comme je l'ai dit plusieurs fois, le prix des fonciers au Portugal est de l'ordre de 50 dirhams, alors que nous, dans la région, il est aux alentours de 400 dirhams. Donc, il n'y a pas un grand atout pour nous. C'est ce qu'on essaie un peu de sensibiliser les responsables pour dire qu'il faut mettre en place des prix plus attractifs. Nous, on mise un peu sur la main-d'œuvre, on essaie de dire qu'une main-d'œuvre qui n'est pas chère pour essayer de ramener les investisseurs. Lorsqu'on fait des voyages, on ne les fait pas comme ça. On a essayé quand même de revoir ces informations, les remonter lors de notre visite à l'Union européenne. On a su que c'est l'Union européenne qui finance ces zones industrielles à 5 €. On a demandé qu'ils fassent la même chose pour le Maroc, puis que le Maroc, le prix du foncier reste cher et c'est un handicap pour l'investissement. Donc une présentation a eu lieu dans ce sens où on a parlé un peu du climat des affaires pour les PME. Donc voilà, c'est des actions à l'international qu'on a essayé un peu de mener. Aussi, donc, pour les chantiers d'avenir, il y a la construction de notre siège qui est lancé. Il faut un peu plus d'implication de la part de nos membres pour avancer un peu plus dans les travaux. Actuellement, il y a une période d'arrêt d'intempéries et les travaux vont reprendre par la suite. Il y a aussi le centre de proximité pour les jeunes. C'est une action qu'on a lancée d'abord pour les jeunes. C'est une action que, je répète, qu'on a lancée, ça fait des années. Depuis 2010, on a essayé de la formaliser. Ça permet à nos jeunes de trouver des stages chez les entreprises et aider un peu les jeunes à trouver de l'emploi et pour nous de trouver des... Je remercie aussi le directeur provincial, le directeur régional de l'agriculture. Grâce à lui, il y a une soixantaine de jeunes qui vont intégrer le secteur de l'agriculture, qui sont dans les villes. Donc ils vont maintenant faire l'école de formation dans le secteur de tout ce qui est bout à bout, topographie, etc., pour essayer de trouver des emplois. 57% pour un chiffre d'affaires de 888 000 dirhams. Dans le recouvert, 791 500, soit un taux de recouvrement de 67%. Donc ce qui nous reste à recouvrir, 296 500 dirhams. فاحنا منفتحين انما اذا كان شي حاجه اقتراحات من الاعضاء كي جالس عمر يعني كلشي شغل بالنسبه للتواصل تيكون عندنا لي ريونيون بيرو كنتصلوا كيكون لي زيميل لي اس ام اس اللي كنحاولوا نتصلوا المكتب مفتوح ديال لاسوجين تقريبا 4 العشيه راني رسمي تما اي واحد كيجي نتواصلوا معاه يعني ولو انهم غير يعني هنالك جمعيات والمجتمع المدني كيجي معنا نستقبلوه يقول لك جا واحد هذاك الشيء ديال واحد السجن واحد C'est une association professionnelle. C'est une association professionnelle et la région Meknès-Ifan n'a pas d'existence juridique propre. C'est une émanation nationale, ça tout le monde le sait. La CGEM est une organisation professionnelle qui a 17 bureaux dans les régions. 17 bureaux, dont celui de Meknès. Alors, le système de gestion financière, il est global. L'audit financier, il est global. Et le résultat financier se fait en Assemblée Générale Nationale, les 4 d'ailleurs, ça s'appelle la situation financière. Où est-ce que vous en êtes? Vous êtes combien de membres dans votre région? Vous représentez quel chiffre d'affaires? Vous représentez quel nombre de voix? Quels sont les arriérés de cotisation que vous avez? Entre parenthèses, et effectivement, c'est à l'honneur d'IRC HF. Ici, nous n'avons parlé que des ressources de cotisation. Bien sûr, un certain nombre d'actions, les désoffres, le plan d'action, ils ont été sponsorisés. Ce qui fait qu'il y a des ressources financières autres que de cotisation. Le sponsoring relève de la région et appartient à la région. Là, nous gérons le système des cotisations financières au sein de la CGE. Merci. Donc, il a qu'un... Salam alaikum, Madame Radas. Moi, je rejoins l'idée de mon président, c'est la chef.
على ان هذا البروبليم ديال لانكس ديال هذا الكتاب ديال لا سي جي انه وقع في الكلاس ما مشاش نهائيا. الدار البيضاء راه المشهودات اللي قامت بها هذا الكتاب هذا وسي عبد الجبار. انا الحقيقه كنكلاسي انا كنوجه النداء لجميع الكلاسيين انهم يضربوا ما نبقاوش نقولوا هذه علاش مشات يمكن هذه علاش مشات الكلاس نخدموا حنا خصنا نجيبوا الارقام. باش نقولوا هذه مشات الكلاس دابا راه مشى. حنا دابا هاد لا سي جي افيكتيفمون حاولنا اننا نجمعوا شويه الفلوس ونبداو لو شونتيي باش يبقى لو سياج في الكلاس كيف قال راه سي ان ابي بور مي كلاس. اي ميرسي بوكو بور فوتر اتونسيون. عدة يعني نقاط اللي نقدر من بعد نبحثوها ونطوروها اكثر. نجيو للقطاع الاخر يعني كي قلت راه غير كنعطيو افكار يعني ماشي هذا من بعد خص هاد الافكار تولي دي فيش دو بروجي ولي بروجي غادي يكونوا ديطايي. كاين الصناعات اللي كلاسيكيه بحال التكستيل الان تعرفوا بان في الصين تقريبا لو سميك راه ولا بواحد 500 اورو ولا 600 اورو فما بقاتش يعني الصين كتنافس بزاف يعني بحال هاد القطاعات ولات اوروبا قريبه لينا. نشكر السيد رئيس سجان مكناس السيد عشاب على الدعوه. هاد الدعوه اللي بالنسبه لي شرف كبير ومهمه لي بزاف. ديما حنا كنقولوا في الفلاحه كنعرفوا نهضروا مع الفلاحه بيناتنا كنهضروا بيناتنا وما عمرنا ما عرفنا نهضروا مع رجال الاعمال ومع الصناعيين واصحاب الخدمات اللي اليوم لقطاع الفلاحه محتاج لهم اكثر. كما كتعرفوا المخطط ديال المغرب الاخضر والتنزيل ديالو في المخطط الجهوي بدا هذه تقريبا واحد 8 سنوات. في هاد 8 سنين درنا واحد القفزات كبيره في الفلاحه. اكثر من 40,000 هكتار جبنا لها الكتابوت، اكثر من 100,000 هكتار ديال التشجرات، طلعنا الانتاجيه تقريبا ضربنا في 2 و 3 مجموعه ديال الانتاجات. واليوم وقفنا بان خاصنا نخزنوا وخاصنا نصنعوا وخاصنا نسوقوا. ومن اليوم هنا كنبغي نشكركم بحقيقه باش نشوف واحد النهائي كما قلت لكم ديال رجال الاعمال الصناعيين وديال الخدمات في الجهه. العرض ديالي صراحه غادي يكون متجه بالخصوص على الصناعه الغذائيه، ما غاديش نكثر عليكم المعطيات ديال الفلاحه. زي سنترال دارون هادو هما اللي كيتعاطاو الصناعه الغذائيه وتيبقاو معروفين على رؤوس الاصابع. اشنا هي القطاع ديالنا زعما كان فقط باش نعطيكم المنطقه ديال فاس 1% في المنتوجات الحيوانيه، تقريبا واحد 6 مليون ديال الطن في السنه ديال المنتوجات النباتيه وتقريبا واحد 670,000 طن في المنتوجات الحيوانيه. ما غنشوفوا التدقيق. اول سلسله هي سلسله الزيتون. سلسله الزيتون هذه السلسله قديمه في المنطقه. السيد المحافظ ديال وليلي تيقول لنا بان قبل من الرومان كانوا وحدات ديال العصر ديال الزيتون وهي في وليلي كاين اكثر من 60 وحده. هذا القطاع هذا صراحه فيه واحد النسبه كبيره ديال الاستثمارات والجهه ديالنا تقريبا هي الجهه الاولى في المغرب وعندنا واحد الكاباسيتي ديال الطحن ديال 16,000 طن في النهار كثيره. اغلبيتها متمركز بين فاس مكناس والدونات. ربما هذه الوحدات كنظن هذا النوع ديال اليوم هذا لو نيفو ديال الطحين ديال الزيت كنظن وصلنا فيه بون ساتوراسيون. لكن الوحدات ديال الكونسيرف ديال الوليد باقي نخليهم قليل بزاف. عندي 15 وحده في الجهه كلها بالكاباسيتي ديال 2.5 مليون طن. وهنا للاسف ملي كنسمع قبل السيد الرئيس الوحدات يتسدوا منهم كاينين اليوم من هاد 32 36 فقط 11 اللي كتشتغل.